لکھانن کہ دروغ نا نی میدان ٹی غازی اس۔ دروغ نا نی میدان ٹی غازی اس، دلیل تیسہ ہندن کہ شیخ سعدی اس۔ دروغ نا نی میدان ٹی غازی اس، دلیل تیسہ ہندن کہ شیخ سعدی اس۔ نصیحت واعظ نی کیسہ خدر۔ نصیحت واعظ نی کیسہ خدر، مرو انت شراب نا تینٹ عادی اس۔ دلیل تیسہ ہندن کہ شیخ سعدی اس۔ سلیقہ ءِ ہیل کے نیان کس امر۔ سلیقہ ءِ ہیل کے نیان کس امر، سما اف نہ مستقبل اس ماضی اس۔ دلیل تیسہ ہندن کہ شیخ سعدی اس۔ بھاز منت وار، بھاز منت۔ سلیقہ ءِ ہیل کے نیان کس امر۔ سلیقہ ءِ ہیل کے نیان کس امر، سما اف نہ مستقبل اس ماضی اس۔ دلیل تیسہ ہندن کہ شیخ سعدی اس۔ مونا عرض ءِ کہ عدالت ٹی مجرم نما بے گناہ ءِ۔ عدالت ٹی مجرم نما بے گناہ ءِ، امر پان نے منصف شرع قاضی اس۔ دلیل تیسہ ہندن کہ شیخ سعدی اس۔ اینو راج رواج ءِ داڑے کفر ئنا۔ اینو راج رواج ءِ داڑے کفر ئنا، غلامی ٹی اونا واہم راضی اس۔ دلیل تیسہ، بھاز منت وار، بھاز منت وار، بھاز منت وار۔ اینو راج رواج ءِ داڑے کفر ئنا۔ اینو راج رواج ءِ داڑے کفر ئنا، غلامی ٹی اونا واہم راضی اس۔ دروغ نا نی میدان ٹی غازی اس۔ دلیل تیسہ ہندن کہ شیخ سعدی اس۔ مقطع عرض ءِ کہ نا شعراک ساجد گچین چانہ بس۔ نا شعراک ساجد گچین چانہ بس، وفادار افیس نی ہر جائی اس۔ دلیل تیسہ، بھاز منت وار۔ نا شعراک ساجد گچین چانہ بس، وفادار افیس نی ہر جائی اس۔ دلیل تیسہ ہندن کہ شیخ سعدی اس، دروغ نا نی میدان ٹی غازی اس۔ بھاز منت وار، بھاز منت وار۔